يقول ابدي بذكر الخالق الجبار اللي الخلقة عجيب ادباره، سبحان من مخلج شرق وغروب، ومن السحاب العاليات امطاره، يا رب ينفرج عن كل مكروه، وكل من الشدات عاف داره. اكتب وصاتك وزرف المكتوب، وانتخب شكواك رجال غياره، انخه على الصعبات يتلقاك، يمشي بهيبنه وبجساره، شيخ منومس ومكمل بطيب، واليا قصدته رهن الإشارة، وبكل بشاشة وترحاب يتلقاك، والنوب أكثر لو جيت داره. الشيخ فيصل معرب الجدين، جد اليمناه وجد اليساره، امشي ولا ترف الحاجب على العين، الجد مشرف وخسارة، امشي ولا ترف الحاجب على العين، الجد مشرف وخسارة، جد مجرب بساح الميادين، وجد مجرب بكل غارة، وياما لهم بالشدات وقفات، ومسجلة وقفاتهم بالغبارة، ولو صاح هذا الخيل تلقاهم اليمناك، مثل الهشيمة اللي سعرت ناره. ويا شيخ ربنا يوفق المسعاك، والكل يرجع يم داره، والكل.